خىتاينىڭ جۇڭگو نېفىت شىركىتىگە قاراشلىق تارىم نېفىتلىقى غەربنىڭ گېزىنى شەرققە يۆتكەش تۇرۇبىسى ئارقىلىق خىتاينىڭ شەرقىگە جايلاشقان 120دەك چوڭ-كىچىك شەھەردىكى 400 مىليون ئاھالە ۋە 300 مىڭ كارخانىنى تەبىئىي گاز بىلەن تەمىنلىمەكتە. شىنخۇا ئاگېنتلىقىنىڭ 7-يانۋار ئاشكارىلىشىچە، مەزكۇر تۇرۇبا يولىنىڭ 2020-يىلغا كەلگەندە گاز توشۇش ئومۇمىي مىقدارى 270 مىليارد كۇب مېتىردىن ئېشىپ كەتكەن. خەۋەردە مەزكۇر تۇرۇبا يولىنىڭ ھەر كۈنى 95 مىليون كۇب مېتىر گاز توشۇيدىغانلىقى بىلدۈرۈلگەن. خىتاينىڭ غەربنىڭ گېزىنى شەرققە يۆتكەش تۇرۇبىسى 2004-يىلى قۇرۇلغان بولۇپ، دەسلەپكى مەزگىلدە يىلىغا 351 مىليون كۇب مېتىر گاز يوللانغان، بارا-بارا كۆپىيىپ، يىلىغا 25 مىليارد كۇب مېتىردىن ئارتۇق يوللايدىغان سەۋىيەگە يەتكەن. ئەينى چاغدا بۇ قۇرۇلۇش ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭ قاتتىق قارشى تۇرۇشىغا ئۇچرىغان بولۇپ، ئۇلار بۇ قۇرۇلۇشنىڭ يەرلىك خەلققە پايدا ئېلىپ كەلمەيلا قالماي، ئۇنىڭ مۇھىتنى ۋەيران قىلىدىغانلىقى، ئۇيغۇرلارنىڭ پائالىيەت بوشلۇقى تېخىمۇ تارىيدىغانلىقىنى ئاگاھلاندۇرغان ئىدى. كۆزەتكۈچىلەرنىڭ قەيت قىلىشىچە، گەرچە تارىم نېفىتلىقى 400 مىليون خىتاي ئاھالىسىنى گاز بىلەن تەمىنلىسىمۇ، لېكىن بۇنىڭدىن گاز چىقىۋاتقان جايلاردىكى ئۇيغۇرلار پايدىلىنالمايدىكەن. خىتاي ھۆكۈمىتى نۆۋەتتە ئۇيغۇر يېزىلىرىدا كۆچمەس مۈلۈكنى تىزىملاش، گۇۋاھنامە تارقىتىش خىزمىتى نامىدا بىر ھەرىكەت قوزغاپ، ئۇيغۇر يېزا ئاھالىلىرىنىڭ مال-مۈلۈكلىرىنى تىزىملاشنى باشلىغان. ئاقسۇ گېزىتىنىڭ بۇ ھەقتىكى خەۋىرىدە مەلۇم بولۇشىچە، ئاقسۇ ۋىلايىتى ھەرقايسى ناھىيەلەرنىڭ يېزىلىرىدا كۆچمەس مۈلۈكنى تىزىملاش پونكىتى تەسىس قىلغان. ۋىلايەت بويىچە كۆچمەس مۈلۈكنى تىزىملاپ، گۇۋاھنامە تارقىتىش خىزمىتى تاماملانغان ۋە 385296 گۇۋاھنامە تارقىتىلغان. خەۋەردە خىتاي ھۆكۈمىتى بۇ ھەرىكەتنى دۆلەتكە ۋە خەلققە پايدىلىق چوڭ ئىش، دېھقانلارنىڭ ھوقۇقىنى قوغداپ، مال-مۈلۈك ھوقۇقىنى كاپالەتكە ئىگە قىلىدۇ، دەپ تەرىپلىگەن. بىراق، چەت ئەللەردىكى ئۇيغۇر كۆزەتكۈچىلەر بۇنى ئۇيغۇرلارنىڭ خۇسۇسىي ھوقۇقلىرىغا ئېغىر دەرىجىدە تاجاۋۇز قىلغانلىق دەپ قارىماقتا. كۆچمەس مۈلۈك ئادەتتە ناھايىتى كەڭ مەنىنى ئىپادىلەيدىغان بىر ئاتالغۇ بولۇپ، بۇ پەقەت يەر-زېمىن ۋە ئۆي-جاي بىلەنلا چەكلەنمەيدىكەن. كۆزەتكۈچىلەر خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇرۇنمۇ ئۇيغۇرلارنىڭ مال-مۈلۈكلىرىنى ھەر خىل باھانىلەر بىلەن تارتىۋالغاندەك تارىخىي پاكىتلاردىن يولغا چىققاندا، بۇ قېتىملىق كۆچمەس مۈلۈكنى تىزىملاش ھەرىكىتىنى يەنە بىر قېتىملىق تالان-تاراجنىڭ تەييارلىقى بولۇشى مۇمكىن، دەپ مۆلچەرلىمەكتە. بۇ ھەرىكەتنىڭ ئۇيغۇر ئېلىنىڭ باشقا ۋىلايەت، ئوبلاستلىرىدىمۇ بىردەك يۈرگۈزۈۋاتقانلىقى مەلۇم. ھىندىستان ئارمىيەسى بايانات ئېلان قىلىپ، خىتاي تەرەپ بىلەن تېررىتورىيە ئىختىلاپتىكى لاداخ رايونىدا بىر نەپەر خىتاي ئەسكىرىنى تۇتقۇن قىلغانلىقىنى بىلدۈرگەن. مەلۇم بولۇشىچە، خىتاي ئەسكىرى 8-يانۋار ھىندىستان ھەربىي دائىرىلىرى تەرىپىدىن تۇتقۇن قىلىنغان. ئۇلار بۇ ھەقتىكى باياناتىدا، بىر نەپەر خىتاي خەلق ئازادلىق ئارمىيەسى ئەسكىرىنىڭ جۈمە كۈنى ئەتىگەن ئەمەلىي كونترول سىزىقىنىڭ ھىندىستانغا تەۋە قىسمىدا تۇتۇلغانلىقىنى بىلدۈرگەن. شەنبە كۈنى خىتاي ھەربىي دائىرىلىرى بايانات ئېلان قىلىپ، ھىندىستان دائىرىلىرىدىن تۇتۇۋېلىنغان خىتاي ئەسكىرىنى دەرھال قويۇپ بېرىشنى تەلەپ قىلغان. ئۆتكەن يىلى ئىيۇندا ئىككى تەرەپ ئارىسىدا قورالسىز يۈز بەرگەن توقۇنۇشتا ھىندىستان تەرەپتىن ئاز دېگەندە 20 ئەسكەر جېنىدىن ئايرىلغان. ھالبۇكى، خىتاي تەرەپ ئۆزى تەرەپتىن قانچە ئەسكەر ئۆلگەنلىكىنى ياكى يارىدار بولغانلىقىنى ئاشكارىلىمىغان. بۇ توقۇنۇشقا خىتاي ئەسكەرلىرىنىڭ مايدا بۇ رايونغا كىرىپ، ھەربىي پائالىيەتلەردە بولۇشى سەۋەب بولغان. تۈركىيە قاتارلىق دۆلەتلەر خىتايدا ئىشلەنگەن ۋۇخەن ۋىرۇس ۋاكسىنىسىنىڭ ئىشلىتىلىشىگە تەييارلانغان بولسىمۇ، لېكىن بۇ ھەقتە سىناق ئېلىپ بېرىۋاتقان بىرازىلىيەدە تالاش-تارتىشلار ئۈزۈلمىدى. بىرازىلىيە پىرېزىدېنتى جايىر بولسونارونىڭ بۇ ۋاكسىنىغا قارشى تۇرىدىغانلىقى مەلۇم بولۇپ، دۆلەتنىڭ دورا نازارەت قىلىپ باشقۇرۇش ئورگىنى ئانۋىسا بايانات ئېلان قىلىپ، ۋاكسىنىنىڭ جىددىي ئەھۋالغا تاقابىل تۇرۇشتا قوللىنىش ئىلتىماسىنى تەستىقلاشقا يېتەرلىك سانلىق مەلۇمات يوق، دېدى. سان پاۋلو شتاتىنىڭ ساغلاملىق ئورگىنى بۇتانتان ئىنستىتۇتى خىتاي سىنوۋاك شىركىتى ئىشلەپچىقارغان ۋۇخەن ۋىرۇسى ۋاكسىنىسىنى سىناق قىلىشقا قاتناشقان. ئىنستىتۇتنىڭ پەيشەنبە كۈنى ئېلان قىلغان باياناتىدا، بۇ ۋاكسىنىنىڭ ئۈچىنچى باسقۇچلۇق سىناقتا ئۈنۈمىنىڭ 78% بولىدىغانلىقىنى ۋە دۆلەتلىك دورا نازارەت ئورگىنىنىڭ تەستىقلاش ئۈچۈن ئىلتىماس قىلغانلىقى ئوتتۇرىغا قويۇلغانىدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ 20-يانۋار ئۆتكۈزۈلىدىغان ۋەزىپە تاپشۇرۇپ بېرىش مۇراسىمىغا قاتناشمايدىغانلىقىنى ئېلان قىلغاندىن كېيىن، مۇئاۋىن پىرېزىدېنت پەنس بۇ مۇراسىمغا قاتنىشىدىغانلىقىنى ئىلگىرى سۈرۈلدى. ئامېرىكا تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، مۇئاۋىن پىرېزىدېنت مايك پەنسگە يېقىن مەنبەلەر ئۇنىڭ جو بايدېننىڭ قەسەم بېرىش مۇراسىمىغا قاتنىشىدىغانلىقىنى ئېيتقان. 6-يانۋار يۈز بەرگەن پارلامېنتقا بېسىپ كىرىش ۋەقەسىدىن كېيىن، ترامپ ۋەزىپىنى تىنچلىق بىلەن ئۆتكۈزۈپ بېرىدىغانلىقىنى بىلدۈرگەن بولسىمۇ، لېكىن مۇراسىمغا قاتناشمايدىغانلىقىنى ئېيتقان. قىرغىزىستان مەركىزىي سايلام ۋە رېفېرېندۇم كومىتېتىنىڭ رەئىسى شېلدابېكوۋا پىرېزىدېنت سايلىمىدا ئېنىق بولمىغان نەتىجىگە قارىغاندا، 79% بېلەتكە ئېرىشكەن سابىق باش مىنىستىر جاپاروفنىڭ غەلىبە قىلغانلىقىنى بايان قىلدى. جاپاروف ئۆتكەن يىلى يۈز بەرگەن نامايىشلاردا تۈرمىدىن چىقىرىلغان ۋە 2020-يىلى 10-ئاينىڭ 4-كۈنى ئۆتكۈزۈلگەن پارلامېنت سايلىمىدىن كېيىن باش مىنىستىرلىككە تەيىنلەنگەن. كومىتېت يەنە دۆلەتنىڭ ھاكىمىيەت تۈزۈمىنى بەلگىلەش ۋە پىرېزىدېنتقا تېخىمۇ كۆپ ھوقۇق بېرىدىغان پىرېزىدېنت سىستېمىسىغا ئۆتۈش ئۈچۈن ئۆتكۈزۈلگەن رېفېرېندۇمدا 80% سايلىغۇچىنىڭ قوللاپ بېلەت تاشلىغانلىقىنى ئېلان قىلدى.